بس رێ بکەن بس رێ بکەن چاوێ بس رێ بکەن بس رێ بکەن چاوێ يا كل عورة هدانيا اره والا پیروزی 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 خدا خیر دیزی قبول بکا خیر آویشی قبول بکا. از هویزم از قیچکای زدیا ما از خیر هاتنا زدیا همی کامل بیدری صبرو گل کا دل خوشم خیرا پیره اورا و تاوسی ملک مپری سوار کرا. به روزل ازدیا همی پیروزی کامل دولت العراق و هر انسان کی هوی دنگم بگهته برش ما رای دعا چی به مالا خدا آوا روز کا گل کا خوشا. امید وی ازدی هم الموجود بان حچت کی داره به جماهیات وسی ملکا پیره اورا و مالا خدا آوا گل روز کا خوشا و عمل دل خوشن و عمل مرتاحنا. ما هیویش خود هنا قال روزي تري خواشي وها ابصر ما وإيزد يادا بين. وتا وسي ملكش إيزد يا حمير ري دعاء جيبه وهر إنسان كي خدي البيري بيجي ري دعاء جيبه. خدي قال لك يا خوش بو منا خوش بو أسبم خيرش خرا بكم. قال لك يعني كيف هاتي وقت باريس وربحات يعني اس قال لك مرتاح بو ماس بين بيشا باريه واس خو بدا ما بين باريه وباريس خو راس كم في خيري قال لك مرتاح ما. اشبر اف ريو رسمي ما ازديانا اش بابو كالدا ام قال لك في تشتيل دل خوشنا. إيه خدای ما الحمد لله خدای هچی کچا ازدیا همی کی دنگم بگهته جن به و کچک به و هر انسان کی هبه مجالی وی بیته تشتکی و هاش خورا بک خیر ما على خدای آوا. خیر هبه وره. هزار روز پیش.